علیکم مارکا، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہیوے؟ جیوو ہووو، وسدے رہو۔ اے ہن ساݙے مختیار حسین لنگاہ صاحب۔ سرائیکی پارٹی دے وچ وی انہاں کوں تساں ٻہوں فعال ݙٹھے، ٻہوں دھرکݨ بھڄݨ والا متحرک جوان۔ اے ہے ساݙا ٻال محمد عمران۔ اے ڈی جی خان توں، پاڳاں توں ہن۔ ایں ٹائم اساں ایندے کم ݙیکھݨ آئے کھڑے ہیں ملتان، ڈی ایچ اے دے نال۔ اے کیڑھی شے بݨدی پئی ہے سئیں؟ اے فولڈنگ ہے سر، شٹرنگ ہے، اے کیئر والے دی فیکٹری بݨدی پئی ہے۔ کیئر والے دی فیکٹری بݨدی پئی ہے۔ مارکا اے ݙیکھو، تہاکوں جوان ساݙا ݙکھلیندا پئے، بھرا ساݙا۔ اے ہیوے کیئر والے the factory. تے ایندا اے جیڑھا شٹرنگ دا کم ہے سارا، اے محمد عمران دا۔ عمران ملتان آ کے اپݨا اے کم شروع کر ݙتے شٹرنگ دا۔ ٻہوں اچھا کم ہے، ٻہوں سوہݨا کم ہے۔ ایندے وچ مستقبل وی ہے، ایندے وچ حال وی ہے۔ اگر ماضی کوں اتھائیں دیرے بھل آؤ تاں۔ اساں جیہے لوگ جیڑھے اپݨے ماضی نال سلھڑے ودن نا، انہاں دا نہ حال ہے تے نہ کوئی مستقبل ہے۔ بس اے ویڈیو ہن جیڑھا ٹھکیندے کھڑے ہیں اساں۔ ہݨ ساکوں مختیار بھائی وی تے عمران بھائی وی ایہو کجھ آہدے کھڑن سئیں، تساں ہیں کم وچ آؤ۔ ہݨ تساں ݙسیسو جو ایں کم وچ آوݨ، سٹیٹ لائف والے کم کیتے اے چنڳا نہیں مارکا۔ انہیں میکوں ڈھیر سارا اختا کیتے۔ انہیں آکھیا سٹیٹ لائف وچ آؤ سئیں، اے کم کرو، اے کم ݙیوار وچ بس ایویں ارب پتی۔ ڳالھ ہے مارکا، کروڑ پتی میں وی بݨݨ چاہنداں، لیکن میں چاہنداں اصلوں بے عزت تھی کے نہ بݨاں۔ چلو کہیں ادھ ور وچ کجھ نہ کجھ بچا کے تے بݨوں۔ اڄ انہاں نال گپ شپ کیتی سے، عمران بھائی نال ملے ہیں، انہاں دا کم ݙٹھے سے، ٻہوں خوشی تھئی ہے۔ اے ساݙے ٻال ہن، ٻال ہن جیڑھے نا روحانی رشتہ ہووے یا نسبی رشتہ ہووے، اصل رشتہ احساس دا ہوندے۔ انہیں دی ترقی میں سمجھدا اے میری ذات دی ترقی ہے۔ اے میکوں اتنا پیارے ہن، عمران ہووے یا مجتبیٰ ساجد ہووے، اے ݙو ٻال ہن جیڑھے انہیں نال میݙا ہک احساس دا محبت بھرا رشتہ ہے۔ میں انہیں واسطے دعا گو ہاں، اللہ تعالیٰ انہیں کوں ترقی ݙیوے، ایویں یکدم ہی چندر تے پہنچاوے۔ کیویں؟ سیڑھی با سیڑھی، جیویں اے عمارتاں بݨدیاں پئین۔ ہݨ مختیار بھائی میکوں ݙسایا، ہک ایݙو مارکا، ٻی ہک مال بݨدی پئی ہے، مارکیٹ بݨدی پئی ہے، 35 مرلہ۔ تساں ہݨ آپ سوچو، اے اسمان تے نہیں چڑھدے پئے، تے کیݙے ویندے پئن؟ 35 منزلہ۔ 35 منزلہ، ہاں، 35 منزلہ، ہک، ݙو، ترے، چار، ایویں 35۔ میں جیہا جوان تے نہیں چڑھ سڳدا، تساں خیر تکڑے جوان ہو، چڑھ ویسو۔ جیوے ہو، پاکستان زندہ باد، سرائیکی وسیب پائندہ باد۔ سر، تہاݙی کمال مہربانی، تساں آئے وے۔ عمران نال ڳالھ کریسوں ہݨ اساں۔ سر، تہاݙی کمال مہربانی، تساں ٹائم کڈھ کے آئے وے۔ جی، او شالا۔ ساݙے غریب خانے تے ساکوں عزت افزائی دا موقع ݙتے وے۔ وسدے رہو، سر، کمال مہربانی، تہاݙی دعاواں دے اساں منتظر ہیسے۔ مولا تہاکوں سلامت رکھے۔ اللہ تعالیٰ تہاکوں رنگ لیسی انشاءاللہ۔ انشاءاللہ۔ ہݨ اوسوں ویسوں، گپ شپ کریسوں انشاءاللہ۔ جی او شالا۔ مہربانی مختیار بھائی۔ اللہ حافظ۔ جی او شالا۔